السلام عليكم، مرحبا بكم في مخبزاتي. اليوم راني جبت لكم une recette جديدة تاني، du pain، خبز توجور، مي حاجة جديدة. رانا غادي نديرو معاه تاني دي سالي، بلا ميم بات، on va faire du pain et des salés، خبز ومملحات. نبداو بسم الله. عندنا لا فارين، 1 كيلو فارين، كيلو فرينة. راهي ديجا بوزي، مي توجور لا بالونس كيما عودتكم عليها، توجور يفو بوزي. انا راه عندي هنا 1 كيلو، نديرها في لو بول. فوالا، ندير معاها الخميره. بون، ندير لو بول تاعي هنا، لا طاغا زيرو. خميره 10 غرامات، 8 غرامات، ما تفوتوش، il faut pas dépasser هاد لي دوز. بوغ 1 كيلو فرينه، سي لا ريغل، 10 تاع غرامات من الخميره. وكما قلت لكم اشاك فوا نقولها لكم، الا عندكم الوقت، باش ديروا الخبز تاعكم، نقصوا من الخميره. فيتو اللي ديروا 10، ديروا 5، وخلوه يريح. لا ديتونت، الراحه تاعو تكون اطول، الخبز يجي احسن. ماشي من تكثروا الخميره الخبز يجي احسن. سي الخبز يجي احسن من تعطوا له الوقت في الراحه. الوغ 8 غرام دو لوفور، سي بون. نديره يدور، نخلط لي زانغريديون بروميير فيتاس. اونتر طون انا دوك نوزن. عندي هنا ندير زيت الزيتون. هاد الخبز راني غادي ندير له زيت الزيتون. الوغ بوغ 1 كيلو دو فارين، كيلو فرينه، 100 غرام زيت الزيتون، 100 غرام زيت الزيتون. فوالا 100 غرام. كما تعودتوا معايا، توجور لي ماتيير، المواد الجافه الروحه والسائله الروحه. الوغ 100 غرام دو 100 غرام تاع زيت الزيتون، نزيدوا لها الماء. اون جينيرال بوغ 1 كيلو فارين، نبدا نقولها لكم 600 غرام حتى 650 غرام، سا ديبون دو لا فارين، سينون موان. الوغ نكمل 600 غرام هنا. فوالا 600 غرام. ومن بعد نشوف لاباط تاعي، الا قاعده جافه وما تلمتش، نزيد لها دوك لي 50 غرام. حبس لو بيتران. جي اوبليي لو سيل، الملح توجور 18 غرام. واللي نبدا نقولها لكم، تنجموا تنقصوا، روحوا حتى ل 16 15 غرام، معليش، مادامكم تنقصوا في الملح، مادام مليح. هنا جو في ماتر، ندير 16 غرام. فوالا 16. Je le il faut le diluer باش يذوب، ما يقعدش. فوالا ندير لو ليكيد تاعي هنا. سي بون. ونعاود جو reprends le pétrissage. Alors toujours première vitesse باش لاباط تتلب وكاع المواد يتجانسوا مع بعضهم بعض. نعيطوا له هذا لو فرازاج. هاد ليتاب الاولى سي لو فرازاج، نلموا بها لاباط. من بعد on passe au pétrissage avec la deuxième ou la troisième vitesse. mais seulement نبدا نقولها لكم ونعاودها لكم، ما تخلوش، ما تعجنوش بزاف لا فارين تاعكم. لاباط ما يقدرهاش تسخن، مي تعجنوها بزاف تسخن. مي تسخن
لا لوفيغ الخماره هذيك راهي غاديه تعطي ليفي تاعها، طلع لكم الخبز ومن بعد تعاود تموت. باسكو الخماره سي كائنات حيه، سي تروك فيفون. فوالا لا بات بدات تتلم. شوفوا لا بات صاي ديتاشات، ماهيش لاصقه في لي باغوا تاع لو بول. دونك لا سي بون، نحبس ما نخليهاش تنعجن بلا فايده. فوالا لي بون. فوالا ها شوف ما تلصق ما والو، الي طوندغ راهي طريه. نكلحها من دوك هنا جو في لا بوزي، نسحق الميزان. فوالا بون هاد لاباط جو في لا كوبي، نقسمها على زوج. راني غادي ندير 800 غرام نديرها خبز، زوج انواع خبز، واللي بقى نديروه ديسالي. نوزنها دابور، عندي 1 كيلو 500، ندي 800 غرام pour le pain. سي بون. نعاود نردها هنا في البيترين، دوك تشوفوا علاه، دوك تعرفوا علاش. هادي جو لا غارد لا، نغطيها avec un torchon هكا. الوغ هنا الخبز تاع اليوم راني درته بلو طانان، لو طانان ولا الدباغ ولا الدباغه. هذا الدباغه سي ان برودوي، ها هو جو لي تروفي، جو لي ديكوفير ينباع، شريتو في السوق تاع بليده كاين. هذا سي لي كورس، القشره تاع الشجره تاع البلوط، يقلعوها يطحنوها. هذا لي بون، مليح للاستوما، مليح للمصارن، مليح، عنده بزاف فوائد تاعو. دايوغ كاع لي في كل دار تصيبوا لي هاد الناس تستعملوا بزاف. الوغ هنا جو في راجوتي هذا زوج مغارف في هاد لاباط تاع هذا لو طانان. دونك نجيب ان بول، 2 بوتيت كويير، زوج مغارف تاع قهوه ابوبري هكا، وحده وزوج. جو لي ديلي في الماء، فورشيت. هذا سي ان بان جو سوي، هذا سي راني الاول اللي راني ندير فيه، جو سوي لو بروميير لو فير. بيسكو حنا في الجزائر ولا كاع في البلدان العربيه اون كونسوم بزاف الخبز، علاه ما نديروش en même temps خبز on le consomme et en même temps ننفعوا روحنا به. هنا petite dose, 2 cuillères, c'est très bon. Il va nous donner une couleur للخبز et en même temps يكون مليح للصحة تاعنا. Alors je relève le truc, نحط لاباط تاعي. Ça c'est bon. Et je remets, voilà, نخليه يتجانس معاه. نزيد له un peu de farine, pas trop, ما نكتروش. Voilà. C'est bon. Voilà. نزيد له شويه على ماء، ندخل فيه هذاك لو طانا ولا الدباغ.
Voilà. هذا سيو واعطوني الرأي تاعكم. Moi je l'ai essayé plusieurs fois et c'est toujours un plaisir هذا quand je fais ce pain. Alors donc qu'est-ce que je vais faire هذه نخليها تريح. Et entre temps moi j'ai ramené جبت معايا une pâte ديرها هنا غطيها avec toujours un torchon. ما ديروش هذاك لو فيلم. Je reprends donc هذه on va commencer بها نديرو بها les salés. D'accord? Alors pour les salés عندي je vais la couper en deux. نقسمها على زوج هاد لاباط وحده 300 غرام. دوك تشوفوا واش نديرو بها 280 300 نحطها هنا وهذه je prends oui c'est bon 80 غرام هادو نديرو فيهم 80 غرام c'est bon هذه نخليها vous allez voir ce que je vais faire avec هذه نزين بها الخبز تاعي alors هنا هذا c'est bon ميزان هادو جليلاس كيما راهم هاد لاباط تاع لي سالي ماناش غادي نديرو لها لو بولاج ولا نزيروها خلوها كيما راهي نخدمو بها كيما راهي الوغ هادي شوفوا معايا مليح لو غولو ان بو دو فارين من الفوق فوالا غادي نحلوها نورقوها en rond دائرة نديرو بها دي شبه كرواسون كيما دي كرواسون وهما فوري او سالي بي اون فورم جديدة نوع جديد من لا فورم تاع لي كرواسون هادو نحلها مليح en rond ان شاء الله راكم تفهموا لو لونغاج تاعي بزاف قالوا لي سي فري صعيبه شويه باش نتكلم معاكم كاع ندير بالعربيه فصحى مي راني ندير جو في دي زيفور باش تفهموني كاين ما كوزين كو جو لوي رون ماج تكون في لبنان وصحابتها قالوا لها يفهموني هما في لبنان يفهموني قالوا لها رانا نفهموه y a pas de problème parce qu'il نهضر les deux en même temps les deux langues alors je vais la diviser d'abord نقسمها هكا من بعد dans 4 من بعد هادو la moitié alors هادو دوك نحشيهم عندي خليط درته هنا طون لو طون لا طوماط طون بالطماطم ودرت معاه الزيتون مقطع اون طرونشي ها هو الاخر تاعو نتوما في الدار تنجموا ديروا اللحم مطحون تنجموا ديروا الدجاج تنجموا ديروا ميم دي كيما السلق ولا دي افيك دو بالبيض ولا وتحشوهم الوغ جو في كومونسي شوفوا معايا نبدا بلا بروميير je prends un petit bout, haka, un peu de fromage, ما تكتروش تاني لي فروماج ديروا قيس على حساب alors شوفوا كي ديروا vous prenez هاد لو بو هنا on soude هكا نسوديها منا راكم شفتوا نجيب هذا هنا نبلع مليح هنا et je roule. Voilà, il y a la forme. نزيد la deuxième. Entre temps, راني نخدم انا في هادو لا بات تاع لو بان تاعنا راهي elle repose. ما نجي نكمل
تكون ديجا واجده باش نديروا لو فاصولانج تاعها. الوغ نعاود لكم فوالا هنا جو سود بيان باش ما يخرجليش من بعد et je roule. Voilà la forme t'a le croissant terri. Ce ne sont pas des croissants, يشبهوا les croissants. نكمل. Du fromage. Juste ce qu'il faut, ما تكتروش. اللي قدوق يكون il faut qu'il y ait de la subtilité تكون ماشي كلشي تكترو الزيتون تكترو الطون تكترو الفرماج من بعد يا با دغو يليق يكون توازن في الأذواق. Alors voilà comme ça, je soude bien là et je roule. Voilà. نعاود. Voilà. Voilà. Alors, هذه 300 grammes. جاونا 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. Alors 8 ب 300 grammes de farine. نزيد لكم نوريكم ان موديل درناه ديجا بالفيك هادو تاع 80 غرام وانا من بعد نكملهم. الوغ شفتوني درنا فيلي بريوش سكري درت لكم ان موديل يجي تاني سالي. جو في فو لو مونطري بالخف نوريكم وحده باش تعرفوا باللي في هادو لي سكري سالي لي ميم موديل يجونا en salé et en sucré. Un peu de farine, pas trop. نحلها شوية منها نحلها هكا sous forme مثلث. Alors avec le coupe-pâte نحلها هكا. Voilà. نجيب la sauce تاعي thon, olive et fromage. نديرها هكا. Un peu de fromage. Alors هادي je l'étire un peu نجيبها هنا. نزيد هادي. هادي نجيبها هنا. هادي نزيدها هنا. نزيد هادي avec ça. من بعد نبلع la pâte تاعي ce que j'ai fait نبلعه. Voilà, je ferme bien هنا et je pose le petit salé terri هنا. Alors, maintenant, ce que je vais faire, la pâte terri تاع الخبز, elle est prête. La voilà. Alors, ça va être simple, des modèles simples, un peu garnis. تشوفوهم دوك تشوفوهم. Voilà. Alors, ma pâte, je vais la couper en deux. Donc, c'est mal à zouch. Avant ça, un peu de farine. Voilà. نجيب صني. نحطها هنا قدامي. Papier. نحط فيه mes croissants. C'est bon, هذا je le laisse. نرموهم في رحبة. نجيب un deuxième pour le pain.
du papier. Alors, le premier pain, ça sera une boule, donc تشوفوا هذه باش ندير 2 طون فيها. Je vais la faire sous forme d'une feuille. شوف la taille. انتبهوا معايا هاو نقلحها. Voilà. ندير لها لي il me faut un œuf حبة بيض هنا نديروا لها البيض باش pour qu'elle se détache pas ما تطيرش من ما تنقلعش من l'autre pâte. Voilà, نحط لا بات تاعي هنا. هادي je vais la mettre comme ça. ندهنها بالبيض. Voilà. Je ramène الخبز تاعي نحطو هكا. et هادي نجيبها هنا. جيساي باش نحلها لي هادو لي رينيور تاع لا فوي نحطها هنا. alors voilà ندير لها هكا. بعد شويه باش ما يغبنونيش هاد لي كوتي تاع السني. voilà pendant que j'y suis ندهنها. les enfants en général الدراري ما يشوفوا الخبز كحل ما ça leur dit rien ما يبغوش. alors علاه درت لها دخلت معاها le temps blanc تاع la feuille pour que ça soit attirant même pour les grands. كاين كبار تاني ناس كبار وما يبغوش الخبز من يكون كحل. alors que الصحة والفايدة كاع راهي في لا فارين نوار. مادام لا فارين تكون كحلة مادام هذيك هي مليحة للصحة. alors ça c'est bon. نعاود نردها قد ça j'en ai pas besoin. alors l'autre هادي تاني نديرها هكا tout simplement. mais je rachète avec le coupat نعطيها هاد la forme de losange. voilà ندهنها. هاد لو طانين شريتو صبته في السوق تاع بليده. السوق تاع بليده جاك فوا كل ما نروح je découvre. والله c'est un plaisir. j'ai un plaisir, c'est un bonheur. من نطلع للسوق تاع بليده je trouve tout. c'est très riche بهاد لي برودوي سورتو صحيين. alors هادي نديرها تخمر ومن بعد ندخلها في الفوغ. نجيب لي صالي تاوعي راهم ديجا خامرين ندهنهم ندخلهم في الفوغ.
نزيد لهم الدهن. فوالا جيساي نديرهم من تدهنوهم بالبيض. essayez de bien faire le dorage كاع في لي كوتي. هنا تاني هادي تاني هادي عاودتها لكم سي بوغ ان رابيل باسكو درناها في لي بريوش باش نعاود تاني نفكركم باللي les salés et les sucrés c'est les mêmes formes, c'est presque les mêmes formes. كيف presque كيف نبعدهم شويه على روحهم باسكو في الفرن si je peux oui je peux c'est bon خاطر في الفرن يطلعوا وينجموا يتلاصقوا. فوالا وحده هنا سي بون. هادو جو في لي ندخلهم للفرن بيسكو راهم جاهزين. من بعد الخبز تاعي يكون خمر ندخلها للفرن ونتلاقاو بعد من يكونوا طابو نخرجوهم نتلاقاو.